والا کمک آرد برخشی. آرد می‌رخشی، ها؟ آه. کاش که یک مرگ میمد، امی رهبرای افغانستان کلگی به قد مرگ رهبری میمد که کل رهبرای افغانستان میمرد، ولی مردم شی از یه عذاب کسته آزاد می‌شدن. مهربانی خدا خوبتره، یال نرخا هم کسته خوبتره، از برجی وقت که در کارایش هم سبکتره، وسایلای بهتر هم داد. ما خودم که وارد از این کانکوله شدم، حدودا یک 4 سال معتاد بودم به همین عمل تریاک. باز روزی که پا خو اینجا گذاشتیم، الان 10 ماه میشه که الحمدلله بدن مزی صاف شده. صاف شده، آره. ماشاءالله، امی بازوها و جورایت که ما توغنم، فقط که ما یک سال برو ورزش کنیم، والله اگر رقم جان جور بیت. خدا که اتفاقی که در سیرک کج افتاد، برادران عزیز، 10، 12 نفر گرفت سر بریدن. امینجا من مال که دمی منطقه ڈاگاری مو هستم، بسیار خطرناک است، به خاطر ازی FC د سر کوای خسته. ما هم از بیننده های عزیز تقاضا دارم که همیشه دعای شی پشت سر ازی غریبا باشه که اینجی کسایی مایه که واقعا مشکل بخششی، دیگه راه ها برایش بسته میشه که مایه 3000 فوت، 4000 فوت زیر دنیا موره کار مونه، با او خطر که الان که موره نیم ساعت پس شی توقع زنده مردگیش نیه دیگه. عزیزای دل، سلام های گرم و صمیمانه خو را برای یکایک شما تقدیم منم. خدا کنه که در هر جای از این کره زمین هستین، خوب و خوش باشید. عزیزای دل، همیتر که گوش منید، ما یک سفر در منطقه ڈاگاری آمدم و اینجا بعد از برادرای همی که کارم کردم امروز از صبح تا به حال ما اینجا، برادران عزیز، بلده از یک مزاحمت ایجاد کردم اینجا و امروز کس اینا زحمت دادیم. واقعا در این منطقه که ما آمدم امروز، اینا خیلی زحمت کشته. واقعا از تمام از یک کسته تشکر منم. سلام علیکم کاکا. و علیکم السلام، جورین؟ بخیرین، سلامتین؟ زنده باشین، جور باشین، سلامت باشین. چطور هستین؟ قد کار؟ شکر فضل خدا، الحمدلله. کار مارشم خوب هستین؟ خوبه، خوبه، بهتره دیگه، حسابی روزمره است. آره. چی رقم در این غیطا دمو یک مسئله است، گاه مو کارم کردی در کانکولا، بعض وقتا کارم کردی، اوتر ماها هم بود که بعض وقتا از اندوالی باقی میمد، یال چی رقم؟ نه نه، یال مهربانی خدا خوبتره، یال نرخا هم کسته خوبتره، از برجی وقت که در کارایش هم سبکتره، وسایلای بهتر هم دالی. آره. بله. آره. بیننده عزیز، راست میگه، کمک بهترتر شده، چون قیمت کولا هم کسته بال رفته، امزو خاطر کسته خوب است، یعنی بلده مردم و بلده کارگرا کسته میصرفه. راستی کاکای، امیت که وش منم در این دور امینج کسته، مثل که امزی سیما را که امینجا آوردن انداخته، اینا رو خارتار جور نمزینا کدم، اطلاع داره دیر؟ بله بله بله، ایر FC اورده دولت. خو، دولت آورده به خاطر امنیت مردم، امیتر چهار دور امزی کیمره. آره. به اصطلاح چهار دور امزی اتاقا رو می‌خواه که میاره بیگره. آره، آره. بیگره از خاطر دوز، از خاطر یک دهشتگردی، از خاطر امنیت مردم. از خاطر امنیت. بله بله بله. ولی در نظر تو اینقدر لیبر که لیبر آزرگو یا اینقدر کارگرایی که مردم از راه در اینجا که کار منه، نه؟ بله. و اینا اینقدر جایا را می‌تونه که تمام زیر از رقم می‌تونه سیم پیچ کنه و ایرا جور کنه، فوج یا امی FC؟ بله بله، اکثریت جایا را اورده دیگه، اکثریت جایا را تقسیم کده، بعض جایا منده، بعض جایا را اورده میتره اشته. البته اشته اینجا مردمی رو گفته شما خودون جن بخشی خیر پیچ کنی خرطار را. دور از شما؟ بله بله بله، پایایش هم آورده، خود خرطار نم آورده. معلوم نیه خرطار دیگ دم آیندهش FC خود ما امنیت چر کدم، پلیس ملیس اینجا میدیه نمیدیه، هیچ معلوم نیه. امی سیرک کج راستی قصه چی رقم؟ ما شنیدم لیبر شتا شده، اونا را اخطار دادن، نمفهمم از طرف کدام گروه یا از طرف کدام کس است که والله اینجور خو مو صحیح اطلاع نداریم دیگه. از طرف پارتی که امی یاغیای بعض وقتا اکثریت امزی کارهای کانیکولا را بند منه، اونا کس اخطار میده، اونا تکسایش بله ټیکدارا ممنه، در وقت پرداخت نمی‌تونه. وقت که پرداخت نتنیست، از او بعد من کارا رو دیگه کار ندارم، کارهای مردم رو بند منه، کارگر رو تام نده، میگه تا که چی حق از مور نداده، تکس از مور نداده، دیگه اینج نین. آره. تشکر از شما، خیلی. تشکر، ممنون از شما. بیننده عزیز، واقعا ای کاکایم کسته ای گبار که زده، گبار راست میگه. یعنی امزی سیم خارتار کسته ما که شنیدم، میله در کویټه ما شنیدم، مو چند وقت بود که رایی بدیم بایم در کانیکولا و خیلی جایا گفته که شما نرید، امنیت نیه. دویم دیگر راهها خیلی خراب است، راههای که طرفای ماروت یا طرفای مج یا طرفای سیرک کج بری. و یک دفعه دیشو ما متدقد دوستا بودم، گپ زدم، گفت رای ڈاگاری کسته سالمه و مو این سفر در پیش گرفتی، اما دید منطقه ڈاگاری. باز ما میته شنیدم که آر منطقه کمی کمپ است، یعنی کمپا یا می دیره یا می اتاقای امزی کارگرا کسته، ما شما رو نشان میدیم. یعنی سیم را کسته از طرف FC در آر جای بلده ازنا آورده و چهار دور ازی اتاقا رو می‌خوای ازی بگیره و مردما کسته باید در امنیت این زندگی کنه. یال که سیل منید بیننده عزیز، پشت سر از اینا فرض مثال اینی کویه و این اتاقای از چهار دور، ولی ای بسیار سخت هم است که چندی ایر چه رقم میره ای سیما را دور بده و در این منطقه بیگره. دویم دیگه بلده دولت کسته کدام مشکل هم نیست، اگر بخوای ایر در یک و دو، برادر جان عزیز، این منطقه را سیم می‌گیره بلده شی و یا ایر کسته جور منه. بله، بله. آره دیگه، یعنی همی رقم است دیگه این منطقه. در هر جای، بیننده عزیز، آدم که کار کنه امنیت کسته شرط اول است. اگر آدم امنیت نداشته شد اونجی کار نمی‌تونه درست. از صبح برو کار کو، شاو بیا برادر عزیز، د منه اتاق یا د منه امزو خانه خو خاو کو، مثل که اتفاقی که د سرکی کج افتاد برادر عزیز، 10، 12 نفر گرفت سر بریدن. امینجا هم مال که دمی منطقه ډاګاری مو است بسیار خطرناک است، به خاطر ازی FC د سر کوای خو استه. یا برادر عزیز، د چهار دور برادر عزیز نمی‌تونه FC، یا FC می‌تونه که همی منطقه را از اون طرف کوه. نه، FC پستایش کسته دوره. FC را آورده که اینجی گرد از اتاقا ر بگیره، از خاطر که د آینده هیچ کدام اتفاق نفته. آره. هیچ دیگه زیادتر مسئله، نه، نه، مسئله خطرش هم خودی FC خبره که یا چی رقم است نی، امزو خاطر هم آورده دیگه. زیادتر مردمی از این قضیه خبر نیه دیگه، زیادتر خود دولت خبره. آره. آره. بله، بله. بازم تشکر دیگه. ما اینجا کاکای دیگه. سلام علیکم کاکای. سلام علیکم. خوب بخیر استه؟ جامان جور استه؟ مردی ما بیت قدم زده کمکی تر باری. ما یک گنش رو بیگر آزم میشی. خوب هستین برار؟ جامان جور استه؟ خوب بخیر استه؟ نام شما چیز بود کاکای؟ نام از ما محمد موسی نظری. آقای نظری صاحب، اول همی استه که ما بسیار تشکری مونم از تو امروز. تو امروز کسته خیلی قدر زحمت کشیده، شما ما زحمت دادید و اتاق شما آمده. از امو خاطر کسته ما بسیار از تو معذرت می‌خواهیم. راستی تو چند سال میشه، چند وقت میشه که در منطقه کار می‌کنی؟ ما حدودا یک 8، 9 ماه میشه که آمدم اینجی کانیکوله. آره، 8، 9 ماه. آره. همینجا در وطن میشی یا همینجا در منطقه؟ در وطن میشی. در وطن استه؟ آره. وطن استه از کدام منطقه؟ وطن ولسوالی مالستان، باز در قابجوی پشی میشی. آها، قابجوی پشی. والا بیننده عزیز، یکی است بلده از ما کسته همی قومیت کسته مطرح کردن شی خیلی برادر جان عزیز بد هم است و شرم هم است که آدم پرسان کن تو فلانی قومی، تو از کجا استی نیستی. مگر شما بس از قوم پشی هستین، امدین اینجا قد برادرای یچه کار منید، یچه و بابا. آره. چطور نشده که در مچ در اونجا نرفتین؟ ایتا است که همی مسئله کار و غریبی که است، هر جایی که چلید. هر جایی که چلید دیگه بیرار و بی بیرار و بیگانه و از خود ندره. خب. آفرین. روزی آدم را خدا که یک جای مقرر نه. آره. آدم همونجی باز روزی خو همونجی در میره. آره، باید همونجی دم کار. باز ما هم از بیننده های عزیز تقاضا درم که همیشه دعای شی پشت سر از این غریبا باشه که اینجی کسایی مایه که واقعا مشکل بخشی شی، دیگه راه ها برایش بسته میشه که مایه 3000 فوت، 4000 فوت زیر دنیا موره کار منه، با او خطر که الان که موره نیم ساعت پس شی توقع زنده مردگی شی نیه دیگه که تو آیا زنده بر میشی یا کدام اتفاق بخشی رخ میده. آره. و امیدوارم که اینا دعا کنه که از این رقم روزگار مو بور شونی، آره، یک کار درآمد، کار آسانتر گیرم بایه. آره. و دویم دیگر خب دمزی مسئله افغانستان الان مجبورم شده مردم که واقعا باید دمزی تر کارا خود خو اخته کنه. یک دو روزی نابگا بیگاش نه. یک دو روز نابگا. آره. راست گفته دیگه، این دقیق میگی. در افغانستان واقعا کس امنیت نیه بیننده عزیز. آره. مردم ها کس مجبور است این رقم که وش منید مو در نزدیکای زمی دان از چت یا دان از معدن زغال سنگ اینجا رسیدیم. و آقای نظری، شما بسیار تشکر است، تشکری مونم، بسیار گبای ارزنده زدی، از این خاطر که دی روزا کس برادران عزیز حقیقت چی مو در قرن 21 زندگی نی، قومیت کس مطرح نیه، انسانیت مطرح است. انسانیت مطرح. انسانیت مطرح هست. مو برادران عزیز در جایی که قد انسان ها باشی باید بسازیم و کار کنیم و برادران عزیز فرق نه که تو از کجای افغانستانی یا ما از کجای افغانستان هستم. یک دنیا ممنون از شما آقای نظری. کدام گفتنی اگه اینجا داشته باشی برای کسایی که شاید تو بشناسه برادران عزیز، قومای دیگه؟ حالا کسایی که می‌شناسه یا شاید هم بشناسه مرا، درود و سلام فراوان برایش تقدیم می‌کنیم و امیدوارم که همیشه جور و صحتمند باشد و آرزوی از من همیه که در هر کجا که رفت قومیت را پیشه نکنه، بسازه با یکدیگر خو. یک مثل آزرکی هم میگیم که با گرگ دنبه بخوره، با چوپان پنیر. فرق ننه دیگه، هر کس که باشد با همه بسازه و دنبال یک زندگی آسوده باشد. ما خود من بگم که از مشکل دوچار شدم که آمدم در این کانکوله کار منم. آره. و یک افتخار زیاد منم بخش بینندگان که همی فرض کو تجربه از مرا در دل خو بگیره. آره. ما خودم که وارد از این کانکوله شدم حدودا یک 4 سال معتاد بودم به همین عمل تریاک. باز روزی که پا خو اینجا گذاشتیم الان 10 ماه میشه که الحمدلله بدن مزی صاف شده. صاف شده، آره. حتی در بازارم تا نمیشه، همیشه در کوه اینجسته. بازارم تا مشم، یک حال احوال منم، اینجی ساحه انتن نیه، خانه. آره. امرای بچه های خو حال احوال منم. آره. و همیشه اینجی خوشحال می بخش از ما خوشاینده که همینجی ما یعنی کلان گره زندگی خو ره باز کدم. آره. بیننده عزیز، بسیار دقیق گپ می‌زنه. کسایی که برادر جان عزیز، البته کاکای ما معتاد نیه، معتادین که است یا کسی که برادر جان نسوار می‌کشه یا کسی که برادر جان مواد مخدر مصرف نه، در این رقم جایا که مایه مجبور است بعضی وقتا 2 هفته کار کنه. زندگی رو درک کنه. اینجا. 2 هفته کار کنه یا 3 هفته کار کنه، بس زندگی رو درک کنه، بس مفهمه خدایا زندگی چی رقم است و ما باید چیز کار کنیم که در خود خو برسم. بله. ما انسان ها کسی هستیم که برادر جان عزیز درک داریم، فهم داریم، شعور داریم، تاوان و فایده، چیزی که در فایده مثلا در تاوان مثلا چیزا رو مفهمیم و این بهترین است که این چیز که در فایده از ما انسان هاست باید مو او را انجام بدیم و ما تشکر از آقای نظری. تفریح که است همی کاره برای آدم. آفرین. از هر گونه، هر اتفاق ده آدم موفته به خاطر بیکاری موفته. بیکاری. وقتی که مصروفیت داشته باشه، یعنی بزرگترین تفریح بخش آدم. یک دنیا ممنون شما آقای نظری، جور و موفق باشید. خوشحال شدم از اینکه شما آمدید امروز مهمان از ما شدید و ما را هم خوشحال ساختید. واقعا امروز سر کار نبودم، در اتاق بودیم، همراه شما خوش گذشت برای من. تشکر. شخصا خود از ما کسته امروز کاملا د منه ازی خاطره کسته فرو رفتم، به خاطر ازی که 25 سال پیش ما هم ددم در این منطقه کار کردم و حتی ما خود من اینجی که کار کردم، همو اتاقی که ما اینجی داشتم اینجی در یاد ما منده و قد از او بچای که ما اینجی بودم، یک دنه از او رفیقای از ما برادر عزیز علی بخش نام داشت، از بلنه چه بود، بیچاره برق گرفتک، یادش بخیر، خداوند او را بیامرزه. او بیچاره را برق گرفتک، او را کشتک و اتاق از ما بینندای عزیز اینجی بودک. بینندای عزیز، این دمنه اینمزی اتاق کسته ایره مگه لنگر است، اینجی لنگریه. یعنی مینجی برادر جان عزیز، دروغگوی نشم که یعنی مینجی بود داخل اتاق از من، یعنی مینجی بود دمنه اینمزی اتاق. تو باش ما برم داخل از اتاق این چی است اینجا. سلام علیکم کاکای. و علیک سلام کاکای جان، چطورین؟ خوبین؟ خیریت دارین؟ بخیرین؟ صبح بخیر. در نظرم مو خیلی وقت شما بخیر. جامان تو جور است؟ شکر فضل خدا. شما جورین؟ خیریت دارین؟ سلامت باشی. جور باشی. چیز کار منی کاکای؟ والا کمک آرد میرخشی. آرد میرخشی، ها؟ آه. ای آرد که میرخشی، نام از این امی اتاق شما نام از این چیست؟ این منطقه رو چیز میگه ایره؟ این نه، امی خود امزی اتاقه. آره. ایر لنگر موگه. لنگر موگه. آره. ماشاءالله امی بازوا و جورای که ما توغنم، فقط که ما یک سال برو ورزش کنی، والله اگر رقم جا جو بیت و خدا ماشاءالله این کار سخت است. بیننده عزیز، امی آرد شکستن واقعا بسیار سخت است. برای چقدر نفر تو اینجا نان پخته منی لالای؟ ما برای تقریبا 70 نفر دیگه. 70 نفر. فقط خالی نان پخته منی یا دیگ میگ شم است؟ نه نه، فقط این نان پختک دو اینجا. آره. اگر بد نیه بخشی تو می‌تنی بگی از افغانستان از کدام منطقه ای؟ آه چرا، از جاغوری، ولسوالی جاغوری، منطقه بابه. کل بچای بابه رم که می‌شناسم، در ناروی البته هسته. خب خب خب. بیخی خوبه. جالب است، اولین آدم است که ما اینجا گوش کردم که از بابایو اینجا مندم که برادران از کار می‌کنه. کلگی شما برشن رفتن خارج، چطور یک تو اینجا منده؟ والا مو همزو غریبای شم، همزو پسماندای شم اینجا منده دیگه. نام تو چی است لاله؟ نام ما بهزاد مبارز. بهزاد مبارز. بیننده عزیز، آقای بهزاد مبارز در او آرد را میرخشه که برای مردم غذا، نان آماده شنه و برای غذا. و این هم کسته مو آشپزخانه‌اش کسته، ساده‌تر که ما بگم ایر آشپزخانه موگه و این در زبان ازی منه کسته لنگر موگه و این آدم کسته اینجی لنگری است و این هم در نظر ما تندور است، نه؟ ها، اوش تندوره. ای هم کسته تندوره که نمی گشته چوب داغ منه، بعد از او پس کسته نان را مینجی پختنه و ای هم زوله ر کسته اینجا آماده کده بیننده عزیز. و ای هم کسته یک تانکر آب است که در این زمینه زیشته و از این شاید استفاده کنه. مبارز لالی. جان. در نظر ما کسته ما مزاحم استو شاید شونم. راستی چیز گفتنی داره دمی ویدیو نظمه. ای 100% کسته قوما تو رو توغ منه و قوما تو رو گوش منه برادر جان عزیز. امی خود قومای بابه کسته برادر جان عزیز، یک چیز در حدودی که نباشه دمی ناروی مو برادر جان 100، 120 نفر استه. کلگیش برادر جان عزیز شاید تو رو بشناسه. سلام علیکم خدمت دوستان. مو خو چیزی گفتنی ندارم دیگه، همی شکر که همی جور سلامت باشین. مقصد دیگه این می کارگری از موه دیگه، نمینجی برادر آرد خمیر مونی و نان پختنی بلده امزی مردم کانکوله. آره. دیگه چیزی گفتنی خو ما ندارم، مقصد جور صحتمند باشین دیگه کلگی شما. تو هم بجز از بابه دیگه جای هم رفتی یا که فقط هموج بابه بودی همیشه؟ ما رفتم، چرا، خیلی جایا رفتیم. نه، منظورم از کار میگم. کار، چرا؟ ایران رفته برادر، در سنگ ماشه اینجا زیاد کار کده. آره، کلا همی شغل کاری تو همی کار چیز بوده دیگه، نانپزی. آره دیگه، همی تقریبا همی. چند مدت میشه که ایزه کان کوله ای؟ والا اینجا یک دو ماه میشه. خو تازه آمده دیگه تقریبا. تازه آمدم. آره. آره دیگه، بعد از اینکه افغانستان خراب شد، دم کویته آمدیم اینجا، بعد از اون دم کان کوله آمدیم. آره. این حالا من اینجی بلده مردم نان جور کنی دیگه. تشکر، خوب مونی که نان جور منی. سلامت باشی. بیننده عزیز، آقای مبارز گفت ما در کویته آمده، اینجا آمده، در کان کوله نان جور منی. چی کار کنیم ما؟ ما یک کشور هستیم که کشور بدبخت، یک کشور عقب مانده، یک کشور نوکر. ما موگم افغانستان کس یک کشور نوکر است، یک کشور است که برادر جان عزیز، امی مثل گداگر لی همیشه اونو کشکول مگه. در زبان از مو کس برادر جان عزیز، یک کاسه گدایی دیرک برادر جان عزیز، تمام روز برادر جان در دست کشورهای خارج برادر جان عزیز میگردنه که برادر جان عزیز گدایی بیده کشور افغانستان را. ولی از لحاظ غیرت انسانی که ما توخ مونم، ما میگم مرگ برای، مرگ بلده رهبرای افغانستان کس بسیار یک چیز شرفانه است. کاش که یک مرگ میمد، امی رهبرای افغانستان کلگی به قد مرگ رهبری میمد که کل رهبرای افغانستان میمرد، ولی مردمش از یک عذاب کس آزاد می‌شدن. در طول 20 سال چی کار کردید؟ تمام جامعه جهانی قد ازو همه نیرو و قد ازو پول و پیسه خود افغانستان آمد، در افغانستان چیز کار کرد؟ بجز دربدری دیگه کاری نکرد. رهبرای مو برادران عزیز پولا رو گرفت، قرار رفت خارج زندگی خو منه و مردم سیل که دربدر برادران عزیز، در کارای بسیار مشکل که توخ مونید، گوش کنید برادران عزیز، د کان کوله برادران عزیز، آواره برادران، از فامیل خود دور، از زن بچه خود دور آمدن اینجا برادران عزیز مزدورین. فقط به خاطر چی؟ به خاطر ازی که زنده بمانه. این کارهایی که در اینجا است بیننده عزیز، فقط برای ازی است که زنده ماندن است دیگه. در بین ازی خدا شاید یک چیز که باشد. اموتر نیست آقای مبارز؟ واقعا اموتره، اموتره واقعا. آره، اینی است از زندگی از مو مردم و اینی است از زندگی مردم افغانستان. تنها اینی است که مردم آزره باشد افغانستان همی رقم است. شاید در ویدیوها دیده باشین بیننده عزیز که خود برادرای پشتون که برادران عزیز افغانستان مگه زمونگ دی، مگه افغانستان از مویه، امونا کس از مو بدتر در بداغون است، از مو بدتر در بدر است. آقای مبارز، بسیار خوشحال شدم. خوش باشین. از اینکه مزاحم کار شدم معذرت می‌خواهیم. مراحمین. بسیار قدر خوشحال شدم که قد ما گپ زدید برارم. سلامت باشی، جور باشی. عزیزای دل، امیتر که گوش منید نوبله تپه را ایستم، امیتر آواز ناخوشایند که میشنوید باد است. بسیار معذرت می‌خواهیم از این خاطر که یک کمک آواز گورگوری باد اینجا آمده. تقریبا در کان کوله کس معمول است. ای کان کوله در خیلی جا در سر کوه است، کوها کس بال است، از امو خاطر کس باد میشه. اینال کس ساعت 1 بجه روز است، اینجا کم باد است، یک کمک ویدیو را خراب کرده، گورگور منه. از تک تک شما معذرت می‌خواهیم. بیننده عزیز، امیدوار هستم که از این ویدیو خوش شما آید. چطور بود این ویدیو و این سفر ڈاگاری و نظرهای خو را بنویسید و نظرهای خو را بگین درباره کان کوله و درباره از کسای بیچاره که در این کان کوله در این منطقه کار منه و زحمت می‌کشه، بسیار در کار مشکل و یک کار سخت. و امیدوار هستم که از این ویدیو خوش شما آید و ویدیو را لایک کنید و سابسکرایب کنید. خدا کنه که همیشه جور صحتمند باشید، همیشه خنده بر لبایشون باشد، شاد و پیروز باشین. خدا حافظ.